سلام علیکم۔ چیار ہیں، بیٹھے۔ مناشی نسیم ہیں اور ڈاکٹر سہیل ہیں۔ گپ ہمیشہ چی گپ نہ زانے، یہ میں سائیکل ہیں۔ مچھی اور چی تر رہا ہیں تو۔ بلے ما اتکگیں مرچی کٹینگ چنگا و موسم سک وشیں مند ڈل سرے۔ انشاءاللہ مئے ہمراہ داری بکنے، دیمترا ما شمارا وشیں وشیں ویڈیو پیش دار۔ کجا کور ہیں؟ یہ واجہ ابدان کور ہیں۔ ابدان گوشت ابدان ہے؟ ابدان چوکا پچے اچھے کور نام ہے، شاید سر نزان نے۔ چوکاب نہیں۔ چوکاب نہیں۔ چار کور ہم ہو رہا۔ چوانا یہ سہ چار کور ہو رہا۔ و ما مرچی اتکیں کٹینگ چنگا۔ کٹینگ بارے ہان نے۔ بیانک پٹگا، بیانک سیدھا نوامش۔ باقی سلامت بات، دیمتر ما شمارا ویڈیو تک پیش داران کنے۔ انچوش میں گندگا ہم مرچی ترگا اتیں، کٹینگ چارگا اتیں۔ کٹینگ کو نیستیں، بلے میں جنگل، یہ جاگہ نام قاسمی چاتیں۔ او مرچی میں کرا تقریباً دو ہفتگی مسلسل ہور ہیں، ٹائٹ ہور ہیں، میں جنگل ہنچو ڈولدار ہیں، پورا سلال ہیں۔ کورا میں کورا پیش در باز آپی کو ماشاءاللہ۔ ما اتکیں ہم سے کٹینگ ما چے گپر تقریباً 2 کلو 3 کلو کٹینگ مچے۔ بلے کورا مارا اٹھتا، کور آپ سک باز ہیں، کم تقریباً گھنٹے نیم گھنٹہ انتظار کنی، کور آپ کم کمتر بھی، اور مان درے کٹینگ ہوتی کہ پچے پکنک کنے موتا۔ درا ہم درا، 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 درا۔ درا، درا، درا۔ سائیکل دروائے شمارا نا۔ شاہ، اتنا کٹینگ چلے، سائیکل خراب ہے۔ اچھا، ما تران ایشیں، چار پنچ بچکا چی کورا گھٹا، آپ اور ساک اور ماسکا تو گوشت۔ یہ ایک عامر ہے، ایک شبیر احمد ہے۔ سائیکل وائر یک کے کرنٹ بند داتا۔ سائیکل وائر کرنٹ یک کی یک ٹائر چپ جتا ہو۔ ہاں، اے چپ جتا۔ ہو نا؟ کٹینگ ما وڑ ایک داتا۔ کٹینگ بلے، نہ، تازہ درات کنا، مرچی درات۔ کش ما زید درات۔ کہ ما شان چنگا شما ما مچنے۔ یہ پتہ پیر بس ورگ ہچ واج نہیں ہو۔ کئے گپ جت، کئے جا؟ ایک دودا ایک گپ جتا۔ یہ پتہ کٹینگ اس کے طاقتی پکی ہے۔ دودا ہے ساں، دودا۔ دودا ہے ساں، تو تماشا مردم ہے نا، دودا کار ہے کٹینگ چنا نا۔ تو دودا پتہ ہم سیزن ہے، 10، 10، 12، 12 کیلو چین۔ ہاں۔ کہ شی کٹینگ یعنی کہ روز دار نہیں اتکا خیر۔ جمادر بچنی۔ روز دار بیتے، نہ بیتگیں نہ کٹینگی۔ جمادر تو شی تام بار کٹینگ، ٹھیک شے۔ تام سمجھو پیگے ورگا، یہ گرانڈ پیگے۔ ہو، نے پیگو۔ خیر ما زورت نہ کنے، ما کشیں پیگ ورے ما۔ بلے زورا کٹینگا ملے مردم بدا۔ چنا کا ڈاکٹر؟ یک شما چک گندگا ما وات کہ ہمشے مین پوائنٹ کٹینگ جند جاگہ وا۔ یہ چونایا پیر بھی شو ورگ واش نہیں۔ اگہ ہر کسا نہ وارتا لازم شب ورے، ماشاءاللہ پورو پسی پیگی۔ کٹینگ جاگہ چونے ہمیشہ جمادار۔ ما ہمشے کلیر بنا 2 کیلو نیم پیسرا اشتگا۔ یکی مانی چے۔ یکی ہاں، سویل ٹوپی ہے۔ تقریباً ڈاپو دپی گیا۔ ڈاپو دپی گیا، ایس پی، ایس پی تے۔ ہاں؟ شیں کٹینگ آ نہیں، شیں۔ یہ پسی شیں آپا بورتا کپتا داڑے۔ کجا بھی کیمرہ گی ہے، ہاں، شیں۔ رو ورگا درکے، وری شما بے چو۔ او۔ یا کوئی کہ چو ورگا درکے دے چاٹ حراب نہ۔ بلا حراب، ہاں۔ حراب، ہاں، برار مطلب بازار چیز یعنی کہ نہیں، بازار لائق نہ۔ نہ، قابل بازار نہ، چونکہ بازار شوقیں شوق ٹماٹر پیدا گیں دشتے گیں، یہ سیڈا، یہ بلتا۔ ہاں۔ ایران بند بارڈر لانگا مہنگائی وجہ سے۔ دور خدا تا میں ڈگار سے ٹماٹر نہیں ورگا۔ مروان ایں، کٹینگ واسطہ در پدریں ترگیں۔ کٹینگ چٹ شارٹ ایں پورو۔ ہاؤ۔ نہ دا۔ یک سرچم چاری بریں۔ ہاں، اڑے دراجیں چاری، بلا بٹا چاری۔ بلا۔ بٹا شوق۔ بلا کوئی بٹا۔ کوئی ٹکوی نہ مطلب کچھ۔ واجہ مردم اوشاں کشمیر و اسلام آباد، کشمیر و اسلام آباد ہیچ کمتے نہ واجہ۔ بیا۔ سلام بٹک دراجیں بلا۔ بٹک، بٹک۔ جی مالک۔ سے کہ ما صبح ہر دودا اتکا، دودا و شاباش کہ ہشت نفر، ہشت دوی منا۔ ہشت نفر ناشتہ دودا سرا سوئی میں بیتا کٹینگ مارو وارے تا۔ و ہنی ما شام واسطہ دیگہ چارگا ہم نہ، دودا جاگہ دیگہ جاگی بیتا۔ باقی ما دنگا جاگہ نہ رسی، کٹینگ کٹینگ بگندیں۔ 2 کیلو نیم تقریباً مچتا۔ من چارے کہ ما بچک باز ہیں۔ ما ہمشیں کٹینگ مٹینگ چارے، کٹینگ وائر باز منا چے۔ 2 کیلو تقریباً 3 کیلو نیم چتا اچو۔ ما روگا ہیں وادے ہم ہمشیں کور مگوازیں تا سلامتی۔ ہاں۔ روگا ہیں پشت ڈاکٹر سہیل ہیں، چھتری گونے پر کماشی۔ تو چھتری گو نہیں کیا کی۔ ہاں، تو چھتری گو۔ او باقی دودا ہما دیم ہیں۔ ما روگا دودا کرن، دودا باریں چی چی کتا۔ باقی سنگت میں مرچی سک باز ہم درستاں دیاں پیش داریں شمارا۔ چچ نفرے ما ہمیں سائیکلیاں پیدا کہ میں ڈرائیور ہیں۔ ادا شو۔ شے۔ پیدا کہ شے۔ تمام شے آپ گیج کریں۔ آپ کم و کم بکن، ما گیج خراب بھی دبلے۔ آپ انچ کم بکن، مدار کا کٹیں کا پچیں ورے، ما انچ نشتے کم و آپ زیادہ ہیں۔ میں گونش ڈن میں گوست نہ کنے دے من، کم آپ کم تر بکن تے مگر چما دے ما۔ آ سیڑا، آ بلٹا ہا، آ بلٹا، آ بلٹا ہا۔ او چیشی نی۔ ناکو بلٹا بچا۔ آ سے ڈگارا ما نظر ما کماش نا سائیکل، سائیکل آپ نہیں لی، آ سیڑ تر برو آ ڈگارا موچ۔ پکا۔ یا آپ باز ہیں۔ آپ آیا ہلکا آپ باز ہیں، ہاں۔ بلے برو بچے راہ دم گوسے نا گڑا۔ دیگہ میں کرا ہور بھی واشیں، ہور یک چیزی ہراب، میں کرا کم ملو ہور بھی ترمپ پیر چیتے، سنٹو مر پریشان کتا، چو، چو، سروت زنگان گوشن ملو۔ گلیں چاروکاں، سنگتاں ہمشیں کٹینگ چتگ تا، منا کسے سنگتا دعوت دا، ما اتکیں ہمشیں دا اے کٹینگاں پچگائیں۔ او پچنے انشاءاللہ شمارا پدا مزید ویڈیو پیش داران کنیں۔ سنگتاں، بلکہ شما گوشے یہ اتکگیں کہ استیں جنگلا ندارگ واش کنگا، ما ندارگ واش کنگا نہ اتکگیں۔ چونکہ ما اودا لوگے کرے پچگے تیریں طرف مردم ساک باز چتگا موا۔ پد مردم بیائیں برانگو گڑ باج نہیں۔ چیڈی منا مدی کہ ما وہ بیماری ہوں۔ یہ جا نہ ہو۔ چیڈا چے روگا چی؟ کدی اچیں جاگہ ویڈیو کر کے انگلہ تن چینج کرنا کب تو ایڈیٹ کنے بھی تو ایڈیٹ تو اڈے کنے۔ دوم حق بیتگاں۔ ہاو کم تو آ۔ نقاشی ہے۔ نگو کوئی برداشت نہیں مارا۔ چل تو ویڈیو کنے با۔ سویل۔ سوچکی دیدگا ترا؟ ساک واشے کٹیں بو۔ او نا، چیزکیں چیزک۔ اشی، ساک چیزکیں نہ۔ ایسا بند کن۔ پور چیزکیں کشی۔ جو آسمان چاریں۔ روگنا پدا۔